سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ 25 مئی یوم تکریم شہدائے پاکستان ءِ درگت ءَ کلوہ داتگ ءُ گوشتگ کہ وتی وطن ءِ ہاترا جان ندر کنوکیں ہدیم شہیداں گوں مہر کنگ مئے ایمان ءِ بہر انت۔ ہما قوم کہ وتی شہیداں شموشاں، آ راجانی نام راجدپتر ءَ کس نہ زانت۔ کوئٹہ ءَ یوم تکریم شہدائے روچ ءِ درگت ءَ کوئٹہ سینٹرل پولیس آفیس ءَ یک مراگشے برجم دارگ بوتگ کہ مراگش ءَ سروزیر بلوچستان، کور کمانڈر راجہ کور، لیفٹیننٹ آصف غفور، تہی کارانی صوبائی وزیر، آئی جی پولیس ءُ شہیدانی کہول ءِ مردماں بہر زرتگ۔ سروزیر ءَ گوشتگ، شہید بوتگیں مردمانی قربانی ءِ سبب ءَ مروچی پاکستان امن انت۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو لیویز ہیڈ کوارٹر ءَ سر بوتگ۔ عبدالقدوس بزنجو ءَ یوم تکریم شہداء پاکستان ءِ درگت ءَ یادگاری شہداء ءِ سرا پول ایر کتگ۔ یوم تکریم شہداء پاکستان ءِ درگت ءَ برجم بوتگیں مراگش ءَ گشتانک داتگ۔ سروزیر ءَ شہیدانی کہول ءِ مردماں گوں ہم گپ ءُ تران کتگ۔ کلات ءِ دمگ منگوچر ءَ گاڑی مزنیں کڈی ءَ کپتگ، ویل ءِ آسرا ءَ یک زالبولے بیران ءُ چار مردم سک ٹپی بوتگ انت۔ ٹپی ہما دمان ءَ علاج ءِ واستہ کوئٹہ ءَ برگ بوتگ انت۔ جعفر آباد ءَ آپ ءِ بحران گیش بوتگ۔ مہلوک لد ءُ لیگاریں آپ ءِ ورگ ءِ سبب ءَ بازیں نادراہانی آماچ انت۔ شہر ءِ بازیں دمگاں آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک گرانیں نیاداں ورگی آپ ءِ زورگ ءَ مجبور انت۔ مہلوک دور ءُ دراجیں دمگاں روگ ءَ آپ ءِ آرگ ءَ لاچار انت۔ نصیر آباد ءَ گرمیں زور گیش بوتگ۔ گرمیں زور ءِ گیش بوگ ءَ مہلوک ءَ شربت ءُ سارتیں چیزانی کارمرد گیش کتگ۔ نصیر آباد بلوچستان ءِ گرمیں دمگاں یکے، اے وہد ءَ نصیر آباد ءَ ترندیں گرم بندات کتگ۔ تربت ءَ گریب زمیاد گاڑی مالکان کمیٹی ءِ نیمگ ءَ آواران زمیاد کمیٹی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک تھرمامیٹر چوک ءَ چہ در اتکگ ءُ تربت پریس کلب ءِ دیما مچی ءِ دیما دروشم ءَ بدل بوتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ راہشون مشکور انور بلوچ، خالد ولید سیفی ءُ اے دگہ ہوار بوتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ چند ءِ دست آواران زمیاد کمیٹی ءِ باسک جوڑ کنگ بوتگ انت، آ گریباں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ سبی ءِ پارک پرشت پروش انت، پارک ءِ کرسی ءُ جھولا پرشتگ انت، پارک آپ نیست انت، پارک ءِ درچک مرتگ انت، اسٹریٹ لائٹ پرشتگ انت، چریشی سبب ءَ پارک ءِ تہا سیل ءُ سواد کنوکیں مردم جنجالانی آماچ انت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، مئے خارجہ پالیسی ءِ گہتری نیمگ ءَ روان انت۔ دنیا ءِ مشکلیں وہد ءَ پاکستان ءِ ہمراہداری کنگ دژمن ءِ واستہ زوریں جوابے۔ ہما ملک نوکیں ٹیکنالوجی ءَ کارمرز کنگ ءَ انت، آ دیمروی کنگ ءَ انت۔ ما مدام جہد کنگ ءَ ایں کہ میڈیکل ءِ پڑ ءَ گہتری آرگ بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ پیسریگیں راہشون ڈاکٹر حیدر علی ءَ پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ وزیر مملکت ءُ سیکرٹری اطلاعات پیپلز پارٹی فیصل کریم کنڈی ءِ ہمراہ ءَ پریس کانفرنس ءَ ڈاکٹر حیدر علی ءَ گوشتگ، 29 اپریل ءَ گرینڈ جرگہ ءَ من پی ٹی I ءَ چہ جتا بوگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ، من اے پیسلہ ابید دباؤ ءُ وتی واہش ءِ ردا زرتگ۔ پاکستان مسلم لیگ کاف ءِ صدر چوہدری شجاعت حسین ءَ گوشتگ، کاف لیگ ءِ شمولیت ءِ رد برجاہ انت۔ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ چوہدری شجاعت حسین ءَ گوشتگ، درستاں ادا گندگ ءَ وشی بوتگ، جمہوریت ءِ صورت ءَ مہلوک ءَ شریں موہ رستگ۔ تیوگیں ملک ءَ یوم تکریم پاکستان دارگ بوگ ءَ انت۔ یوم تکریم ءِ بنجاہی مراگش جی ایچ کیو راولپنڈی ءَ یادگار شہداء ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان آرمی چیف سید عاصم منیر بوتگ۔ آرمی چیف ءَ یادگار شہداء ءَ حاضری داتگ ءُ فاتحہ ونتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ہما راج کہ وتی شہیداں بے ہیال کنت، راجدپتر ءَ آہانی نام کس نہ گیپت۔ شہیدانی ہون مئے درستانی سرا قرض انت۔ ما باید انت عہد بہ کنیں کہ پاکستان ءِ دیمروی ءُ وشحالی ءِ ہاترا کست ءُ کینگانی دیوالاں دور بدئیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ شہیدانی روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد آہانی قول ءَ گوں یکجائی درشان کنگ انت۔ شہیدانی ادارہانی سرا گوں مہر ءُ محبت ءَ پہلانی چادر ایر کنگ بہ بیت۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، مروچی پاکستان بازیں چیلنجانی دیمپان انت۔ چیلنجانی گر ءُ دار کنگ ءِ واستہ مارا وتی سرپانی تہا ہمپتی ودی کنگی انت۔ سیکورٹی فورسز ءَ ملکی سیمسرانی دفاع کتگ ءُ ناشرکاری پروش داتگ انت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ، منصوبہ بندی ءِ درجہ سلاہ بندیں فوج ءَ نشانگ جوڑ کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ پروش ورگ ءَ پد جنگی قیدیانی وڑا معافی لوٹگ ءَ انت۔ گل ءِ سروکانی فیصلہ رد بنت گڑا کارکنانی سرا گرانیں بار جوڑ بنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ کارکن عمران خان ءِ ردیں فیصلہانی گرانیں بار ءَ چست کت نہ کن انت۔ جیونی ءَ چہ بیگواہ بوتگیں دریاورد 7 روچ ءَ پد اورماڑہ ءِ زر ءَ ریسکیو کنگ بوتگ انت۔ فشریز ٹیم ءَ ترندیں زری گوات ءُ طوفانی پستگیں جیونی ءِ دریاورد ءُ آہانی یدار بسول ءِ زری سیمسراں رکینتگ انت۔ اینٹی کرپشن لاہور ءِ آمید گس ءَ دیمروی منصوبہانی کرپشن ءِ کیس ءَ پنجاب ءِ پیسریگیں سر وزیر چوہدری پرویز الہی ءِ ضمانت رد کتگ۔ دیمروی ءِ منصوبہانی کرپشن ءِ مقدمہ ءَ پرویز الہی ءِ اداروکی ضمانت ءِ درخواست ءِ کیس گوشدارگ بوتگ۔ پٹرولیم ءِ مملکت ءِ وزیر مصدق ملک ءَ گوشتگ، چہ روس ءَ کم نیاد ءَ تیل آیگ ءَ انت۔ پاکستان روس ءِ نیام ءَ ایشیائی گیٹ وے انت۔ استیں سرکار پالیسیانی سبب ءَ روس کم نیاد ءَ پاکستان ءَ تیل کئیت۔ دنیا پاکستان ءِ بیپار ءِ پڑ ءَ گندگ لوٹیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، چکانی سرا لٹ ءُ کٹ ءِ قانون جوان انت۔ چکانی سرا لٹ ءُ کٹ کنگ ءَ چک ہچ در برت نہ کنت۔ چکانی سرا لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاس کنگ ءِ قانون ءِ سرا عمل درآمد المی انت۔ راؤ یاسر ءَ پی ٹی I ءِ حقیقی جوڑ کنگ ءِ جار جتگ۔ پی ٹی I حقیقی ءِ چیئرمین راؤ یاسر ءَ گوشتگ، ورنائیں سروک پارلیمنٹ ءَ روان ملک ءِ دیمروی ءَ وتی کرد ءَ ادا کن انت۔ پی ٹی I ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ گچین کاریاں اے عمران خان ءِ مقابلہ کت نہ کن انت، پمیشکا زوراکی کنگ ءَ انت۔ اوگاڑا ءَ پی ٹی I ءِ ٹکٹ ہولڈرانی لوگ دور دئیگ ءُ کاروبار تباہ کنگ بوگ ءَ انت۔ بازیں جاگہاں پی ٹی I ءِ کارکناں گوں بیرگیری کاروائی کنگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریڈیو پاکستان ءِ ماڑی راجدپتر ءِ ماڑی انت۔ ریڈیو پاکستان ءِ ہمے ماڑی ءَ 13 ءُ 14 اگست 1947 ءَ پاکستان ءِ آجوئی ءِ واستہ توار چست بوتگ ءُ 9 ءُ 10 مئی ءَ پیش اتکگیں دلپدریں ویلاں، اے ویلاں 23 کروڑ مردم دلپدر کتگ۔ راجدپتر ءُ راجی میراث ءِ ماندارگ کچ ءِ وطن دوستی انت۔ ریڈیو پاکستان پشاور پاکستان ءِ آجوئی ءِ جار جتگ۔